عزوز سلامتنا تقبلوا ناي يوتيوب channel تعزبتي كمي تصنحوا نز اوان زدلنايم زيناتات حيزولكم قريبا له نمكتالكم بخبر عدم كورا سمعتي بركت زبل وانا حبريتاتات نابيتو مستعانو اقدمو ملغتي دمو نوتيفيكيشن نخبص حقكم زيناتات بوان نتكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نيدول ملكت متواقع ترسعون بفلمان قال سبب سلطان أمريكان إسرائيل أبلع لإيران ناي مريت إقادان مقبار زبل حساب يلعلا كم زلوا يقل صالو إذا سقومت زي قرب مقبي ساعتن كالوت مسارتا ونقراتن هيوت هاقرن ملوء بملوء كزرقي تباهيل تثبيت قبار يخنن بار نزوت إنما تقبار كم عراق تركي باكستان أفغانستان تركمنستان أذربيجان أرمنيان زعمسلا قربا بتهاجرات إيران ملو متحببار سلازدلي روحو حلمي كوينو كم زرقة تنتي قلتون ازغم زيلون كلو بريزيدنت أمريكا دونالد جي ترامب أما حبراو مرغبيتات كزو أبزلت أفو ملغتي اتي استراتيجيكاو أقداس نتزلو مصاحب حرمز مريت أمريكا مخانو داقما يفليتلوم ترامب سيل كارتاناي تزوباون أكافيلي ركبالوم مصاحب حرمز تخبيبو أب تحت دم حدش جزاءات أمريكا زوبد صحفيو تاكي عزر كبزلوم إذا مسلي أوش حادثو من غالي جزيو شركة قبرو كوانت خالم أبزو صحف كن زخانة وساخو صحف وي رئيتو يأتوان ملغت ترامب أبدو كارولينا كاتما مايريتي البيتش أبزو تخيد السلفي دحر مكفالو حدا معالتي دحر متصنح زواتي حج مصاحب حرمز كمريت أمريكا يزغوز رزبال ترامب أقدمو أما حبرا مرغبيتاتو تمساسال خارتا أكافيلو منباري ذكر بسنك زحجي أمنكو أمريكان إيران نزلو ودري أمريكا أبلعل وشمت بحر قدا أمبيرا مهلاوا ترامب دما هاجرو أبلعل تمسمر مايك وزر كم زلوا من رقاقاتيو الناقد سلازر كبزلوم نابتخالي زينا مسنا مرح السودان أبتغادو إثيوبيا زابرت سو ألبو نفاريت كم زو دقتا فليتام منستري مكلخال السودان تمال سنبت أبزوزو مجلسي أبدو مبرقو كفالة هاجر أبزر كب جزءات نايتسألا إذا عينتا سو ألبو نفاريت كم زو دقا حبيرم أما مجلسيو إذا سو ألبو نفاريت كاب إثيوبيا تبقيسام أبكبابكم روك تبرر كم زنبرت ونابريهم إذا سأبزاب كساب زتدالو واللقوان بزعباز قداي كاب إثيوبيا زتوهاب ملاشيلن سراوي السودان أبكبابتات مجمرتا نايزورحي أبدو كفالة هاجر سامين كردوفان سلسة سب ألبو نفرتي كم زو دقا مجلاتو زكريم سبب مز السودان تكالات تتبعت سبعو مسلاتن منجستي سب ألبو نفرت تتغيمو نسبيلاو مسارة لمعاتات إلى ما بمقباري خصم بخالي وقندما أتحيل السلام وحزبن محلاو كسرح كم زتانحا بترغاقا مكقلت زانحيوم كابز حلف حد عامد جميرو بزيكا جزءاتات سمايا ونايلن دارفورن أبسلست خبابتات كردفان أمانغو سراوي السودان أتو حيتات الرسيفن عابي خناتي كاير كمزو اللي فلاتم أبز حج اوان أبسال سي عامتو زكاير زلو خنات السودان هيوات عسرت أشحات سبات كمزو قتلن 13 مليون سبات كامن بابر كمزو تمزابلوني قلاتم نابتخالي زينا مسنا مرح وددر صباغه ويزاريت عالم نمجمرتا غزيني إرترا وكيلا زلا موديل سينيت هابتا 400 شح دمصي حيزا تمرش كم زلا تغليطوم موديل سينيت هابتا 400 شح حيزا كابناي مول عالم توكلت قداميت خوينا تمرح مهلاوا انا تغلص يركب موديل سينيت هابتا بدمصي حزبي بزلا تقداميت خوينا انتزازيماتهم قطتا مستوب 6 كتاتو مخانا يغلطم إذا خمسيلن كلو موديل سيني تابتا أب مسجازيتنيا سابرينا سلومون أب زجبرتوك على محتتم بزعبا دي أزي تحتت كوينا أدي مدفع أزي كبيد بدهينيرو لك حكم تسدراي حافتي داون سيندروم كم زلوا مسفلتو نتخونتات متقام زتقبلوهم أزقامي نيرو يخون بر أب هيوت أزيو بدهته موتات مبزحت وجزيم نمو داتا على مهلوانا كم زق قلعو أأمنين زخر أدي أبل بي بمهلاو نحافتي نيم إلي حلافنة موساد نهيوتي حادش علامة زلوان أنفتيو كتب القليس علام كاند تلأخيد ما حجي نحافتين أدين دمت مخاني كتبليا سنيت هابت أب قليس أتركب زلام نابتغالي زينا مسنا مرح عب عديس أبابا أمانكو دبح وحات من محدار قدما منستر أبي حمدن مستراو زدرب دردري كاير كمزلو بمحبراو ميديان دقفت منقست فيدرالن زرقح زنبر حابريتا وهاب قال حوحات نتيقوم وهاب قال حوحات أيتا مكيلا أسكدهم أبزوت أو مقلتي إذا حبريتا نهزب نمد نقار زتلالوه نيحسود بروباقاندا مخانو بمقلات
ምስ ኣመራርሓ እቲ ናብ ኣዲስ ኣበባ ዝኸደ ትካል ዘተ ከም ዘይነበረ ረጋጊጹሎም ወሲኹ ድማ ሕወሓት ህዝቢ ትግራይን እቲ ዝጀመርዎም ናይ ህላወ ቃልሲ ከም ዝቕጽልዎን መብጽዓ ሰማዕታት ከም ዘይጥሕሱን ብጽኑዕ ቃላት ገሊጹ ይርከባሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ በዓል ኣሸንዳ ኣብ መቐለ ከይክበር ብሰንኪ ስጋኣት መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ እኳ እንተተሰረዘ በዓል ኣሸንዳ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ሓዊሱ ኣብ ጥቓ ደቡብ ኤርትራ ዝርከባ ከባቢታት ከም ዝተኸበረ ተገሊጹሎም። ኣብ ከባቢታት ደቡባት ትግራይ ኤርትራን ኣብ ዝተኻየደ ፌስቲቫል ነበርቲ ትግራይን ኤርትራን ሰንዓፈ ንኡስ ዞባ ዝመፁ ኤርትራውያንን ተረኺቦም ኣለዉ። ብመሰረት ጸብጻባት ድምፂ ወያነ ኣብቲ ዕለት ካብ ሃገር ኤርትራ ከባቢታት ኣንበሰተ፣ ገለባ፣ ተረሓምባ ብድሓን፣ ኮኸባይ እንዳሹም፣ ሽመጃና ብሓፈሻ ድማ ካብ ንኡስ ዞባ ሰንዓፈ ዝመፁ ኤርትራውያንን ካብ ወረዳ ጉሎ መኸዳ ከተማ ዘላንበሳ ዝመፁ ነበርትን ብሓባር በዓል ማርያ ኣብ ከተማ ዘላንበሳን ተብዕሎም ምክትል ዋና ማሕደር ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ሃይላይ ገብረ ሚካኤል ኣብ ዘስምዖ መደረ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ተፈጢሩ ዘሎ ጽምዶም ቀንዲ ዕላምኡ ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ሰላምን ልምዓትን ምርግጋጽ ድሕሪ ምባሉ ሓበራዊ ሓደጋን ጸላእን ምስ ዘጓንፍ ድማ ሓቢሮም ክምክቱ ግድን ምዃኑ ይገልጽ። ህዝቢ ትግራይን ኤርትራን ናይ ሓባር ታሪኽ ባህላዊ ኣመጻጽኣ ዘለዎም ህዝቢ ዝበለ ተመሓዳሪ እዚ ጥራሕ ዘይኮነስ መጻኢ ዕድላቶምን ሓደ እዩ ዝበለ ኣይተ ሃይላይ ነገር ግን ብፍቕርን ስኒትን ክልቲኦም ህዝብታት ጓህ ዝስምዖ ኣካል እንተሃልዩ ደላይ ሰላም ዘይኮነስ ኣብ ህውከትን ዕግርግርን ዝነብር ሓይሊ ጥራሕ ዝኸውን ኢሉ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተጋሩን ኤርትራውያንን ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ድማ ክልቲኦም ህዝብታት ሓቢሮም ብሰላም ከይነብሩ ብሰንኪ ፖለቲካዊ ፍሕፍሕ ክኽፈሉ ዘይግባእ ዋጋ እናኸፈሉ መጺኦም እዮም ድሕሪ ምባል ሕጂ ግና ተጀሚሩ ዘሎ ሰላም ብምዕቃብ መጻኢ ኣብ ዘልምዕሉ ዛዕባታት ሓቢሮም ክሰርሑ ኣተሓሳሲቦም ኣለዉ። ጽልኢ መኻንያ ፍቕሪ ግን ወላድያ ዝበሉ እቶም ወሃብ ትርኢቶም ካብ ሰላም በርካብ ኩናት ዝርከብ ረብሓ ስለዘየለ ኩሉ ንሰላም ክዝምር ድማ ጸዊዖም ክብል ድምፂ ወያነ ሓቢሩ ይርከባሎም። እቲ ዝተሰለጠ ስነ ስርዓት ምኽባር በዓል ማርያም ብኩሎም ኣማሪፅታት ድምፂ ወያነ ትግራይ ኣብ ቀረባ ከቕርቦ ምዃኑ እውን ሓቢሩ ዝርከብ ዘሎ። ናብቲ ካሊእ ዜና ምስ ነምርሕ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ኬንያ ዝኾነ ባጫ ደበሌ ካብ ኣገልግሎቱ ከም ዝተሰጎገ ተገሊጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ተንታኒ ፖለቲካን ኣክቲቪስትን ጀዋር መሐመድ ኣብ ኬንያ ኣምባሳደር ኢትዮጵያ ኮይኑ ዘገልገለ ጀነራል ባጫ ደበሌ ዕድመ ኣገልግሎቱ ምስ ተዛዘመ ኣብ ኤክስ ገጹ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ጀነራል ባጫ ኣብ ኬንያ ዝነበሩ ኣምባሳደርነት ሲኢኑ ድሕሪ ምባል እቲ ንዓይ ክስዕበኒ ዝሃብዎ ቅድመ ክፍሊት ገንዘብ ጥራሕ ዲባኺኑስ ወይ ተመሊሱሊ ክብል ብላግፂ ሓቲቱሎም። ብተወሳኺ ትካላት ጸጥታ ኬንያ ሰበስልጣንን ብተመሳሳሊ ጉዳይ ክመሃረሩ ከም ዝጸንሑ ብምሕባር ካብቲ ከም ቅድመ ክፍሊት ናይ ኣዲስ ኣበባ ዝተሓበረ ገንዘብ ፍርቂ ጥራይ ከም ዝበጽሐ ገሊጹ። ዝተረፈ ገንዘብ ብዝምልከት ፍርቂ እቲ ገንዘብ ልክዕ ኣብኡ ኣብ ኤምባሲ ኣብ ጅቦ ኣትዩ ከሲርዎ ክኸውን ይኽእል ዝበለ ጀዋር ነቲ ብልሽውና ዝቐረበ ክስታት እውን ወሲኹም። እዚ ብጀዋር መሐመድ ዝተጻሕፈ ትዊት ጀነራል ባጫ ደበሌ ኣብ ኬንያ ኣብ ዝጸንሓሉ እዋን ንምክትታል ወይ ጸቕጢ ንምግባር ኣብ ናይ ገንዘብ ደገፍ ንጥፈታት ተዋፊሩ ምንባር ዘመልክት ኮይኑ ኣብ ውሽጣዊ ኣሰራርሓ እቲ ኤምባሲ ብዘይ ሕጋዊ ምስጋር ገንዘብ እውን ዝኸስስ ኮይኑ ተረኺብሎም። ባርገስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናዮ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።